في قصيدة عندك اللي يقول لولا الشعر ما تفرقه من خواته. هذا طال عمرك هذه في عيالي. نعم. لأن عيالي الله يرحمهم توفوا ثلاثة. الله يرحمهم. والكبير منهم كثير. نعم. يوم أقول يا الله يا رب ضعوف المساكين. سبحانه. يلي لها المخلوق يحسن صلاته، تستر على غوش صغار مكفين أكبرهم العارف دليل عصاته. عصاته. لا يا عيالي كل أبوكم عزيزين عند الناس كل وذاته، عندي غلاكم يدفن الشين والزين، وعند العرب كل شافخ ملاته. ملاته، صح. يا عبيد أنا خابرك ورع له الحين، عبيد أبو الرجال هذا. نعم. يا عبيد أنا خابرك ورع له الحين، ولاني غشيم من بيقه الوضل وماته، لا شك علمي لك محبة وتفطين تسمع الوالد وثبته وصاته. وصاته. وصات مخلوق يعرف القوانين، ما زل عمره بيقه الولهياته. يا عبيد أبى أوصيك مني بثنتين ثنتين هن سوى البشر وحسناته. أنذرك عن قرضة الحوم المغيبين، لا تجهر اللي غارز بغفلاته، ترى النميمة تمحق الرزق والدين والمنزل العالي تهدم طبقاته. ولا تحسب أن أهل الظليمة بخيتين، كل يوافز ما فعل فيه وفاته. الظلم فإن الظلم يفنى السلاطين، يا وين راح الظلم من زبلاته. ويا عبيد وانذرك عن حق الضعيف المسيكين، اللي على حقه يهل عبراته، ترى الضعيف اللي غدا الليل ليلين يدعو عند الله توافز دعاته. وانذرك عن ربعة رخوم منها ياسين، اللي سوالفهم بوده وهاته. انذرك عن ربعة رخوم منها ياسين، اللي بسوالفهم بوده وهاته. ويا عبيد الأقشر لو صفالك نهارين نهار ثالث، قام ينهض قناته والله يا عندي ربعت الناس الأقصين ولا صديق زني بيشك في حياته. وإنسان ما تدري ترى الناس دارين، العمر مدحه بالمجالس طراته، رجل تعلق به رجال مسمين عز الرفيج ولابته والحماته، ورجل تشوفه جسم وعيون ويدين ولا الشعر ما تفرقه من خواته. والحلم وكم واحد بالبيت يضرب بسيفين، وإن جاء حزم سلام عباته. والحلم عند الغيظ ينحى الشياطين ويكفيك شر ابليس سود حراته. حراته. وسلام.